واحد بجد يخاف علينا، عايزين واحد يحس بينا ياخد بايدينا، عايزينه بطل يقول للعالم الشعب الصامد، عايزينه ما يكونش غامض يبقى صامد، يجيب لحقي ما يكونش رابط، عايزينه يشوف حقوقنا يكون في قلبه خير، يعالج اللي معوش فلوس ويخفض للفقير، ويشوف احلامي واحلامك ويراعينا الضمير، ما يسيبش كرامتي تتهان ويسيبنا اكون اسير. عايز اكون انسان وليا حق اعرف اجيبه، وما اكونش صاحب حقي وحقي سهل اسيبه. مش عايز اشوف بنات تتعاكس من الشباب، وكل شاب يشوف البنت واخته ويعرف دينه. عايز اشوف نظافة في الشوارع والميادين، عايز نعيش في نور ونعرف احنا رايحين فين، عايز حرية لبلدي، عايز اداها باسمي، عايز العالم كله يعرف ان انا ليا كرامتي، عايز اشوف الامان في بلدي بيفضل حافظ على كل شخص مصري من الصغير للمحافظ، عايز اشوف الظابط وشه دايما ليا بيضحك، والطالب حابب مدرسته دايما لدروسه حافظ، ما يكونش في ازمة في الفلوس والعيشة هادية، ما نشوفش شباب على القهاوي تقول حياتنا فاضية، نوفر ليهم العمل ويساعدوا بيها بلدهم، والكل فيها يتجوز ويربوا فيها اولادهم. عايز اركب اتوبيس ما يكونش فيه حرامي، واوصل الجامعة بميعاد عشان اطلع محامي، عايز اعمل اللي فاهمه، عايز اسهر في اللي حبه، اذا كنت محمد او مينا مش هتهم الاسامي. عايز اشوف عدالة من اي حد في اي مكان، الكل يحاسب نفسه علشان يكون في امان، ويجيب لحق الشهيد وتعدم للي خان، ويتفرق بين شهيد بطل وبين جبان. عايز مستقبل مفهوم ما يكونش عليا هموم، ما يكونش يوم مليان مطر ويوم مليان غيوم، ولا الطفل يموت من السقعة وما عندهوش هدوم، وغيره بيلبس من غالي وبيغير كل يوم. كل دي مطالب ليا نفسي اشوفها منك، عايزك تكون امين مش مهم عند سنك، عايزك تبنيلي في المصانع والمدارس، عايزك لكل شوارع بلدي يكون عليها دارس، عايزك تساعدني من قلبك وتراعي الخالق فيا، ما تاخدش مني الا حقك سيب لي حق ليا، ما سيبش اخويا يقتلني وكون نسينا، يوم القيامة هتتسأل على كل واحد فينا. عايزك تشوف مشاكل الضمان الاجتماعي، وشوف احترام حقوق المرأة اللي مساعداني، ولما يغلط حد فيا يكون هو الجاني، لما اتكلم عن حقي ما تقولش كلام اغاني. عايزين بطل بجد يقول لاي حد هتيجي على شعبه واقف لك قدامه سد، عايزين مصر دولة مستقلة رئيسها رافع راسه، والشعب للحرية في اختيار اساسه، عايز ينزل ونشوفه قدامنا يحيي معانا علمنا، يكون بيحب الدولة دي يشوف احلام اولادنا، يكون طالع من كل ميدان وشاف دم الشهيد، وكان حالف يجيب معانا حق بلدنا، يجوا يلحقنا من اللي جالنا من امراض زادت في ولادنا، من كتر الجوع حوالينا دموع وسؤال ممنوع، ليه اتفسدنا ليه اتقتلنا ليه اتحرمنا ليه للأسى اتعرفنا. On veut un président qui garde pas ses mains dans ses poches, on veut un président qui aide son peuple pas que ses proches, on veut un président qui ne met pas l'Égypte hors d'elle, sinon c'est décidé on continuera à foutre le bordel. On ne veut pas de quelqu'un qui veut tuer tous ceux qui rouspètent, genre t'es dans la religion mais aucun n'est tu le respectes. On ne veut pas un président qui se prend pour un prophète, espèce de sale tapin on va te buter, t'en as trop fait mais tu te prends pour qui? Au pouvoir il faut un vrai bonhomme, un mec du peuple qui n'a pas peur, pas un gros pédé conscient en homme président. Dégage si tu perds du temps, on en a marre de voir un mec au pouvoir sur qui on n'arrête pas de douter. Si pour être droit c'est la douleur que vous devez goûter, on le fera mais qui suivra continuera sans hésiter. À ta retombée l'addition va coûter, c'est les gens comme toi qui dans le mal nous ont incités. C'est dur d'assumer quand on se la prend dans les dents, comme c'est dur d'assurer quand on n'est pas dans les temps. Et ouais t'es en retard, qu'est-ce que t'as cru qu'on voulait tous vivre comme des clébards dans les rues? Dégage de là, c'est dangereux pour toi, plus tu restes, plus ça fera mal si le ciel te foudroie. Si ta mère était là, elle aurait honte de toi, tu nous balances trop d'échades avec ta langue de bois.